افسوسناڪ خبر آهي حيدرآباد مان اوهان سان شيئر ڪيون پيا ٽنڊو مير محمود ۾ مينهن جي واڙي اندر باهه لڳي وئي، هڪ درجن کان وڌيڪ جانور سڙي ويا، باهه ڦٽاڪن سبب لڳي آهي، علائقي واسين جو اهو موقف آهي مينهن جي واڙي کي باهه بجلي جي شارٽ سرڪٽ سبب لڳي آهي، پوليس جو اهو چوڻ آهي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا حيدرآباد جي ٽنڊو مير محمود ۾ مينهن جي واڙي اندر باهه لڳي وئي جنهن ۾ هڪ درجن کان وڌيڪ جانور سڙي ويا. علائقي واسين جو چوڻ آهي ته باهه ڦٽاڪن سبب لڳي آهي، جڏهن ته پوليس چوي ٿي مينهن جي واڙي کي باهه بجلي جي شارٽ سرڪٽ سبب لڳي آهي. بريڪنگ نيوز آهي حيدرآباد مان اوهان سان شيئر ڪيون پيا ٽنڊو مير محمود ۾ مينهن جي واڙي اندر باهه لڳي وئي جنهن ۾ هڪ درجن کان وڌيڪ جانور سڙي ويا. علائقي واسي چون ٿا باهه ڦٽاڪن سبب لڳي آهي، جڏهن ته پوليس جو اهو چوڻ آهي ته مينهن جي واڙي کي باهه بجلي جي شارٽ سرڪٽ سبب لڳي آهي. واقعو پيش آيو آهي حيدرآباد جي ٽنڊو مير محمود ۾ مينهن جي واڙي اندر باهه لڳي وئي، هڪ درجن کان وڌيڪ جانور سڙي ويا، باهه ڦٽاڪن سبب لڳي آهي، علائقي واسين جو اهو چوڻ آهي، پوليس جو چوڻ آهي ته مينهن جي واڙي کي باهه بجلي جي شارٽ سرڪٽ سبب لڳي آهي.